كبر خطر إلو وساني ساعات أبز ساعات زيو نافكرك إنها لو بقللو كبر تقوال نستيتي كم زخانكي كحسبلو زغللو عدل زل عليو زي حشاتيا تخوننيا خبرتيا إلو سلازي حسبت دما إيو مساخي ركب كاتس إلو زلو أفتا شلل زبالك ساعات وين عقات زرقيك الساعات كن تخكلنيا نات كمان النت قوال النتكي زقبأكي كبري التر إلو ساعاتيو أبتشعر الساعات التر إيو ويتهبيو ملسي وسانيو كم تنعيقك زلو بوبيلون كأتصل ويدما قميتو بزي فلت ويلعلي التحساسبو كبرت كم دخانكي كاريو الخيز خلو ملستات ما بتخللو ساعات شعيو نحندي آيات سلازي لما عنتي شللك بلك خلو 5 كباري بزبل رأسي حزالك متسئي زلهو اتتحكلنيا كبرخي كاريو زخلو نتبتات حزالك سلازم متساقوية كسع موداتا حبير كنت انحيخي شللك بلك خلو حدود تبعتي كتاريو زقبأكي نتبتات كبكي إذا فيديو لايك بمقبار أكومنت آتي خدمة وقعد حن متساخب بمبال جمر الليخي سناي مكتتال قصر حدا خسكبريو زلكي حدود تبعتي شللك بلك خلو كابت مالي لومي فقرك أنس كلو دويل كلو زي العل صحيف كلو ريوس الزبل عينة ودي ندحر داخوينو اتقدم قدارم كسكبريو زلكي عبين خط راح كم زي كونا كتحاسبي قباري مبسحتينا دك أنستيو حما أزقت منا يمسلنا نيو بفتصوم ودزنع عنا يمسلنا بتلومي فكرك زباللو عندبتو بتلومي بزح كزي زدوللو بقعتو صباح كنعط أن إيو ويت صباح دويللو سلك ملعال كأبين إيو الزبل حسب نابا أمورنا أي مسألنا نيو كل نجر زي الوات إز مسلنا يفكرك يكبل كلو صباح زتسألك أي مسلكن صبقتي خوكو بتعمل ملكعتي خكبلك خلو كتنعاقي شلل كتبها لي زي قبأكي قوالا نستيتي كم زخوان كنك تحاسبي يقابركي نزيو هندبت شلل كبلك خلو وي هندبت كنعقك خلو كتملسلو زي قبأكي ملستات كتملست تجمري زي تتصبخيو عقات عمي سلازقات عمكي كل نجر دنبربر زبالة يسخوان كل نجر سميعتاوي تنخطواني إزكابركي سميعتاوي تخوين كتملسيو ملسي وي اتخيديو من قد ما تخكلنيا زخوانا من قدي كخون أي خلنيو بفتسوم مالتيو تلازي كاب سميعت الناس تخوان اندحردات دالي خوينكي سميعتاوي تخوين كمليس كلو ازواد زي قاديدو كنعقاكي ويشلل كبلاكي زي تدالي تخوينكي أب كلها قال نستيتي خجت كم زخل أنا بيني ترح يكون أنا تودي حماق مبارس ناتي مقدال ويد ما ناتي كبري زي مهلا وأيكونن إلكي تتحسب كل خط راحيو سلامة وبزخانة من قد أنا جيركي تودي كخبركي مقبار التخلي مبزحتينا دك أنستيو زناجر زحكت من نخلو صبقت أصل زي خونكو ديو أدلي حما أصل زخانة ديو بقى ديو زفكرا نود زيلا حما أصل زخونكو ديو زبل أتحساسبا أمرونا ورر يبلومو اتتمالي زرقينا زنبرة فقري اتتمالي زرقينا زنبرة حاليوت كبري فقري مبها هالكين سأن بمبال ددحر تودي كندول كنصحف كنلمن نجمر اترقينا زنبرة فقري كنسأنو عين دالنينا ككند تحماق أقولينا نرقي اتا نشتي زخوانت بتعمل نشتي كويا قد نشتن كلا أقزيفنا نرقى فقر الله فقر التمثل كن فقر زي كونت مالتينا نتي حزوز اللو هلو كنتات زيحون كترئيسي نتي تمالي زهبك زنبرة فقري مرأي تجمري نتي حزوز زهبك زلو نعقاتكن مش فان تجمر مالتيو امبر بتخكلني امروخ تتحسبي انا قال نستيتي يا كقطعنا خليو اتودي حما اصل زخونه امبرسي انس ادلي حما اصل زخونه يكونن وي ملكعي حما اصل زخونه ايكونن الك تتحسب نيركي نتحزز لا نعقاتو مراخ نيركي كنعقه كدما اي مفقد كلو نيركي سلازي ابين خطرح كم زي كونك تحسب لكي منتان سميعتاوي كي تخوني منتان زي كونه ملسي كي تملسلمو قاديدو كي نعقكي اتخال دما بزي سفرك لك اسفريو اذا مالت بزهابك لك هابيو مالتيو افقر خلخا نغراتي تستوعلنيخا حقي هندز غزي دويل لي انا كندز دويللو كم زي ساعه صحيف لي نيرو انا ون كم زي ساعه كصحفلو ايتبلنيخا ابزنا فقكا وشتخا غلص ابزبللو وي دما دسب زبلكا ساعات نمصامدخا تدوليخا تونكيلو وي كافت زنبرو فقر وصي شلل مبال كجمر كلو جن بتاز سفرك لك كتسافريو ناي قدنيو بتاز قوصرك لك كتقوصريو ناي قدنيو كم تزبلكو خن سمعيتاوي خوينا بقى خيدنا بزوحينا نصحف بزوحينا نلمن صليخا نديخا نبل كم تمالي تصحفلين كم تمالي ترلين ننزل خزبل حسابات بقى 10 تجزينا نهبو نتودي از دما لعلمت انت فكاري كم زخوانا نكسمعو كاب زغبرو من قدتات اتوانا ايو
ስለዚ ኣይድውለልክን ዘሎ ዘይምድዋል ኣይፅሕፈልክን ዘሎ ዘይምፅሓፍ ንዕቆ ይዛረበክሎ ኢግኖር ምግባር ወይ ድማ ንዕካ ምዝራብ ጠፊእ ከሎ ንሰሙን እስኹን ትዝክብለኪ ትግበሪ ንሰሙን ጥፍእዮ ከም ትሱ ዝጠፍአክ ዘሎ ኣይደለይክን ዘሎ ኣይትድለዮ ብዝሰፈረካ ልክዕ ምስፋር ማለት ከምዝዩ ትፈልጣ ይኽኖዶ ዋላ ፍቕሪ ዘይብሎም ደቂ ተባዕትዮ ዋላ ፍቕሪ ዘይብሎም ትዝለመድዎ ነገር ክስእኑ ከለው ንድሕሪት ምምላስ እዮም ዝፈቱ ዝጎደሎም ነገር ከም ዘሎ ክስምዖም እዩ ዝጅምር ተኾይና ዳኣ ዘይትድውለለይ ዘላ ተኾይና ዳኣ ዘይለመነትኒ ተኾይና ዳኣ ዘይፀሓፈትለይ ክብሉ 10 ግዜ ስልኮም ናተኻተኽዋ እዮም ዝውዕሉ ንኽትድውሊ ንኽትልምንዮ ናተፀበየ ይውዕል ማለት እዩ ንስኻ ድማ ትዝተፀበዮ ነገር ብዘይ ምግባሪ ክብርኺ ክትሕልዊ እትኽእሊ ወይ ትገብርዮ ዘለኪ ኣብዚ ሰዓት እዚ መብዛሕትኦም ደቂ ተባዕትዮ ዝገብርዎ ነገር ክነግረኪ ትድውሊ ከም ዘይለኺ ምስ ተረድኦ ትፅሕፊ ከም ዘይለኺ ምስ ተረድኦ ክተምልጠኒ ግዲ እያ ኢሉ ደው ኢሉ ታማ ጠፊኪ ታማ ይትናፍቕኒ እንዲኺ እዞም ማኒፕሌት ክገብረሎም ዝኽእለሎም ሓሳባት ምቕራብ ወይ ድማ ኣብቲ ናይ ትማሊ ዝቐመጥክዮ ፍቕሪ ሕዚ እውን ኣብቲ ቦታ እሱ ከም ዘሎ ኣምሲሉ ምዝራብ እዩ ዝጀመር ሳልሳይ ነጥብ እዩ ትንታነታት ከይትቕበሊ ካብ ቃላት ተግባራት ምርኣይ ጀምሪ ኣብዚ ሰዓት እዚ ኣብታት ማሊ ዝቐመጥክኒ ከም ትማልየ ፍቕሪ ኣለኒ እዩ ሰብ ኮነ ግድን ይኾነን ክደዋወል ዘለዎ ፍቕሩ ንኽገልጽ ወይ ሓቢሩ ከም ዘሎ ምስክር ክኾኑ ዝኽእልሲ ናይ ግድን ስለ ዝተደዋወለ ስለ ፍቕሪ ስለ ዝተባሃለ ኣይኮነን ኢሉ ክመፀኪ ከሎ እዚኦም ከምዚኦም ዝመሰሉ ትንታነታት ከይትቕበል እዮም ምቕባል እንድሕር ጀሚርክ ኮይንኪ እዋህ ልክዕ ኣለኻ ሓቂኻ ኢኻ ምባል እንድሕር ጀሚርክ ኮይንኪ ጣዕሳ ንክስምዐኪ በሪ ምኽፋት እዩ ኣነ ድማ ተጋጊ ይኸውን ኢልኪ ተመሊስኪ ከምታ ቀደም ትገብርያ ዝነበርኪ ምልማን ምድዋል ትጅምሪ እቲ ወዲ ድማ ዝደለዮን ዝሓሰቦን ብቐሊሉ ንክረክብ ትገብሪ ኣለኻ ማለት እዩ ምድዋል ይተርፍን ከይተልዕልዮ ስልኪ ማለት ኣይኮነን ተቐቢልኪ ወይ ክፅሕፈልኪ ከሎ እቲ ጽሑፍ ኣንቢብኪ ግን ድማ ናብ ውሽጥኺ ዘይምእታው ደውልለይ ክድውለልኪ ኣነ እውን ክብለኪ ከሎ ንስኺ ተቐዳዲምኪ ምድዋል ኣቋርፂ ከምታ ዝብላ ዘሎ ኣብታት ማሊ ዝነበራ ፍቕሪ እንድሕር ደኣ ሃልዩ ኮይኑ ሕዚ እውን ከምታ ትማሊ ትሪት ይግበረኪ ከምቲ ናይ ትማሊ ፍቕሪ ይግለፀልኪ ከምቲ ናይ ትማሊ ፍቕሪ ይቐፅሎ እቲ መጀመርያ ካብ መስመር ዝወፃ ኣካል ናብቲ መስመር ክምለስ ኣለዎ ትንታነታት ፍጹም ከይትቕበሊ ኢኺ ምእንታን ክብርኺ ክትሕሉ እዩ እቲ ራብዓይ ነጥበይ ድማ ሓቃዊ መስመር ኣቐምጢ ንምንታይ ሓቃዊ ለክን መስለክን መብዛሕትኡ ግዜ ንሕና ደቂ ኣንስትዮ ክንበሳጮ ከለና ሕማቕ ስምዒት ክስምዐና ከሎ ዘይንገብሮ ዘበለ ኣብ ፊልም ዓለም ዘለው ብዙሓት ዝኾኑ ገደባት ኢና ነቐምጥ ካብ ሎሚ ጀሚረ ክሪኤኒ እዩ ተተመሊሰዮ ትብሊ ካብ ሎሚ ጀሚረ ዓርሰይ ከምዛ ክገብር እየ በቃ ጥንካረ ክስምዐካ ከሎ ከምዚኦም ዝመሰሉ ቪድዮታት ክትርኢ ከለኺ ሰባት ክመኽርኾ ከለው ጠንካራ ዝኾንኪ ይመስለክ እሞ ዘይትገብርዮም ዘበለ ቃል ምእታው ትጅምርን ነብስኺ እታ በላሕን መስተውዕሊትን ጓል ኣንስተይቲ ግን ክትገብሮ ዘይትኽእል ነገር ኣይትዛረብን ወይ ድማ ቃል ኣይትኣቱን ምስ ነብስኺ ተዘራረቢ እዚ ወዲ እዚ ክንደየናይ ትፈትዮ ከም ዘለኺ ምስ ውሽጥኺ ሓቃዊ ዝኾነ መንገዲ ተረዳዲ ልዕሊ ዓምኺ ዝኾነ ፍቕሪ ተሊኪ እቲ ፍቕሪ እሱ ንኽጎድል ወይ ንኽጠፍእ ክገብርልኹ ዝኽእሉ ነገራት ግበሪ ኣብ ውሽጥኻ ሓያል ፍቕሪ እናሃለወ ካብ ብሕዚ ክርኤኒ እዩ ተበልኪ ዋላ ሓንቲ ነገር ክተተግብረ ይትኽእልን ኢኺ ፍቕርኺ ስምዒትኺ ስለዝስዕረኪ ስለዚ ሓቃዊ ዝኾነ ክትኽእልዮ ትኽእሊ ክትገብርዮ ትኽእሊ ብዘይ ምድርዳር ዓቕሚ ይብለይን ብዘይ ምባል ንድሕሪት ብዘይ ምምላስ ብዘይ ምጥዓስ ክተቕርብዮም እትኽእሊ ውሳነታት ጥራሕ ወስኒ ብድሕሪኡ ክኸብዱኹ ስለለይኽእሉ ብዓቕምኺ ልክዕ ትገብርዮም ስለ ዘለኺ ተግባራዊ ንምግባር እውን ብኡ ልክዕ ይኾነልክሎ ማለት እዩ እቲ ናይ መወዳእታ ነጥቢ ድማ ምርጫ ክፍለጢ ሕዚ ንሕና መብዛሕትኡ ግዜ ታይና ንብል ነተግብሮ ይኹን ዘይነተግብሮ ማለት እዩ እቲ ዓይነት ወዲ ትደሊ ሰናይት እንድሕር ኢልክንሲ በቃ ኣብ ርእሰይ ዘላ ታፍፅምቲ ዝኾነት ጓል ኣንስተይቲ እንድያ ትዛረብ ዘላ ይግበአኒ እዩ ኢላ ዝሓሰበቶ ኣብ ውሽጠይ ዘላ ተሓሳስባ ከምዚ ናብ ቤተ ክርስቲያን ዝኾነ ወይ ሃፍታም ዝኾነ ተዘይኮይኑ ምልኩዕ ዝኾነ ዝርድአኒ ፍቕሪ ዝህበኒ ኣለክምሽ ኣብቲ ፊልም ዓለም ንፈልጦ ታሪክ ዝመስል ወይ ድማ በቃ ሕልሚ ዝመስል ወዲ ኢና ንምነ ወይ ድማ ነቕርብ ካብዛ ዓለም ዝውፅ እሞ ምስ ነብስኺ ተነጋገሪ ኣነስ እቲ ዓይነት ፍቕሪ ተዘልወኒ ደስ ይብለኒ ነፃ ምድኸውን ካብዛ ሓሳብ ዘውፅዮ እቲ ፊልሚ ዝመስል ምርጫታት ኸውን ሓደ ግዜ ድፈንዮ ዝግብኡኹን ዘይግብኡኹን ነገራት ኣብ ሚዛን ኣቐርብ እሞ እቲ ወዲ ዝኸ ከምቲ ዝደለዩ ይኾነለይ ደሎ ኢልካ ሕሳቢ ይንዕቐክሎ ሓቀይ ሸለል ይብለክሎ ሃንደበት ስልክ ምድዋል የቋርፅሎም ንኽጨንቀኪ ይገብርሎ ከምዚኦም ዝመሰሉ ቪድዮታት ንኽትርኢ ይገብረክሎ ዝወዲ እዚ ንስኺ ትደልዮ ዓይነት ወዲ ተባዕታይ ድማ ኣሎ ብዙሕ ነገር ትደሊ ክትኾነ ትኽእል ኢኺ መን ይበልፀኪ
بناي ما نتتدليه ودديو بناي ما مسوعة تخفللو بناي ما كتحرقلو كتنبعلو زقباك ودديو حقي مس نفسك تردادي شلكا كم مبرتات حساب قال زي خونسي مس نفسك حق خونمو تدلي عينت ودديو يلكي مرجعات خي أقمتي تمرصيو عينت ودي انت خوينو طرح قصلي ወይ تصاور يتخلي حلفنت كوسدلي صقم يبلو نتبل عينت ودي تخوينو بقبيل مقصال تخلي خي كن اذا كله تزاريبكن مبزحتي خندق انستو شلل زبلكن ودي تبعتي نحرداو هيوتكن هالي خوينو برقصانيነት አይንጥነንን ከምትብላ ኣብ ኮሜንት ስፍራለይ ከን ክሳዕ መወዳእታ ዝጸንሕ ከን ሕማተይ እዚ ወዲ ሒዚ ሓቢርክ ዘሎ እዛ ቪድዮ እዚኣ ክትርኢ ዝገበረኪ ስምዒታዊት ንክትኾን ዝገበረኪ ብናይ ማን ይምጥነክዶ ኣብ ኮሜንት ስፍራለይ ኺ ንሎም ብቂዕ ኣለኹ እንድሕር ከምቲ ዝበልኩ ጌርክ ኮይንኪ ምስ ነብስኺ ሓቃዊ ዝኾነ ዝምድና ክትምስርቲ ኢኺ እቲ ዝግበአኪ ዋጋን ክብርን ድማ ብኣግባቡ ክትረኽቢ ኢኺ ኩሉ ሰብ ከኽብረኪ እዩ ቻናለይ ሓድሽቲ ዝኾንክን ቻናለይ ሰብስክራይብ ግበራ ኢኸን ንሎም ብቂዕ ኣለኹ أما تأكل حساب حسالكن كمزي كساب الشعو سلام